السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما وش و جوڑ ایں۔ ویڈیو سٹارٹ کنگا چہ ساری اگر تو شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بجنے، اے بالکل فری ایں۔ ایشی چہ منی ہر چاہگ والا نوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ملی۔ مرچی شمے واسطہ ما آرتا بلوچی پتی گدانی ڈیزائن۔ اے پتی جو بھی سوٹ مرچی ما شیئر کنی شمے گما، اے سجیں مزنیں پتے دوچاں۔ اے دو رنگیں پتے سرا دوتکا، باز خوبصورتی ڈیزائنے، بچا کانچے مانے۔ شما منی ویڈیو سنساری وا لائک بکنے، لائک کنگ باز ضروری ایں، چیا کہ اے شمے طرفا چہ مے واسطہ محبت ایں کہ شمارا مے ویڈیو دوست بنتے یا شما ویڈیو مے چچو پسند کنے۔ اے ڈیزائن ایشیں شمے دیما ایں۔ اے بھی دو رنگیں پتے سرا دوتکا، بچا کانچے مانے، ایشی ہم دامنا لیس جتا۔ مرچا باندا پتو والا گدانی ہمے اسٹائل چہ دوچاں، نہ کہ لیس جنا، نہ کہ کریشی کنا۔ اے تکے فوٹو انت، تکے سرا بلائیں سولے مان انت۔ اے دامن انت، دامن سادہ ایں کمو، بلے باز خوبصورت لگگے آں۔ کانچے وجہ چہ گدے توکا باز جلوہ مان بوتا۔ پدا ایشی بچے گل سک خوبصورت آں۔ اے باز دوچگے سرا، دوچگے واسطہ باز آسان ایں، سبکیں دوچیں او پدا جلوہ سک زیادہ ایں، باز خوبصورت لگیت ایں اور کانچانی وجہ چہ وا باز اٹریکٹیو لگی۔ چاروکیں مردمانا سک زیادہ دوست بیت ایں۔ سجنا چہ زیادہ وا ایشی سول سک خوبصورت ایں۔ اے سوریں سوٹے سرا اے دو رنگیں پتی جتگاں۔ شما سوٹانا وتی پسند مطابق گدا بگرے اور ہمائی مطابق شما دو رنگیں پت سلیکٹ بکنے وتی واسطہ کہ ہما شمارا دوست بنتے، پدا ہما وڑ دوت کت کنے، باز آسانے۔ یک ڈیزائنے ایشیں، اے ہم باز خوبصورتیں ڈیزائنے۔ یک رنگیں پتا چہ دوتکا، پدا رندا ایشی بچا کانچ مانا او چم سرمگے مان انت۔ اے باز خوبصورت لگگیں۔ اسپیتیں گدے سرا، ناسی سرا دوتکا، شما وتی پسند مطابق دوت کت کنے۔ اے بانورے سینڈل ایں، اے بھی باز مشہوریں، ہرچ رنگیں گدے سرا کپی، چی کہ ملٹی کلر ایں۔ مرچی واسطہ ہمیچو، نوں منا دعائیں توکا یاد بکنے، اجازت بدیے، باندا ملیں یک نوکیں ویڈیو گونا۔ Thanks for supporting, thanks for watching, keep supporting. اللہ حافظ۔